الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وآله وصحبه وبارك وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من نفسه وماله ووالده وولده والناس أجمعين، أو كما قال. قال النبي صلى الله عليه وآله وصحبه وبارك وسلم: الصلاة عماد الدين، من أقامها فقد أقام الدين، ومن تركها فقد هدم الدين، أو كما قال. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. سیدوں سرور محمد نور جہاں۔ سبحان اللہ۔ بہتر و مہتر شفیع مجرماں۔ مغز قرآن، روح ایمان، جان دین، ہست حب رحمت للعالمین۔ شالا بخت اقبال بلند ہووی، اے لج پرور لجپالا، تیکوں رب اکبر محبوب بݨائے، سرور مخدوم نرالا۔ من ڳالھ کنگال بے حالیاں دی، اے چن مطلب دا لالا، آزاد قبر وچ منہ ݙکھلاویں، واللیل دے زلفیں والا۔ سبحان اللہ۔ شاناں والے نبی دا عجب شان ہے۔ بھائی فیاض احمد عطاری صاحب دی خدمت وی ݙیکھو، اتنا عظیم الشان محفل جوڑی ہے۔ محبوب دے میلاد دا مہینہ ہے، اچا سبحان اللہ وی آکھو۔ سبحان اللہ۔ تہاݙا میݙا سوہݨے نبی نال رشتہ ہے، اساں پاک نبی دے امتی ہیں۔ رل کے پڑھو چا، شاناں والے نبی دا عجب شان ہے، جیندے سہرے پیا سݨویندا قرآن ہے۔ خالق مالک دی جے تئیں خدائی ݙسے، خالق مالک دی جے تئیں خدائی ݙسے، مصطفیٰ دی او تئیں مصطفائی ݙسے۔ او مصطفیٰ دی او تئیں مصطفائی ݙسے۔ آندا جبریل در تے بݨ کے دربان ہے، جیندے سہرے پیا سݨویندا قرآن ہے۔ او دین نانے دا سید بچا کے ݙکھائے، اکبر اصغر تے قاسم جے بنرے کوں ہے، شاہد اڄ تائیں کربل دا میدان ہے، جیندے سہرے پیا سݨویندا قرآن ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لا شک کلام اچ اللہ نے فرمایا، وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ۔ سورہ والضحیٰ دی آخری آیت، اللہ فرمایا، جو میں نعمت ݙیواں اوندا اظہار کرو۔ بخاری دی حدیث ہے، فمحمد نعمة اللہ، محمد مصطفیٰ اللہ دی نعمت عظمیٰ ہے۔ اللہ دا حبیب نعمت عظمیٰ، قرآن توں ثابت ہے، میݙا محبوب رحمت وی ہے۔ وما ارسلناک الا رحمة للعالمین۔ سبحان اللہ۔ اے محبوب، اساں تیکوں سارے جہاناں واسطے رحمت بݨا کے بھیڄے۔ جیڑھا محبوب سارے جہاناں واسطے رحمت ہووے، اس سید عالم دا جشن کیوں نہ مناؤں؟ محبوب دو جہان تشریف نہ گھن آوے نا، کائنات دا ذرہ ذرہ، نہ زمین نہ آسمان، نہ چرند نہ پرند، نہ شجر نہ شجر، نہ سماک نہ سمک، کجھ وی نہ ہووے ہا۔ جناب والا، سید عالم علیہ السلام دی بارگاہ وچ حضرت جابر پاک پچھیا، آؤ اللہ اکبر، ہر مسلک والا اس حدیث نوں منیندے۔ مولانا اشرف علی تھانوی دیوبند دا وݙا عالم، او وی لکھ ڳئے، حدیث جابر درست حدیث ہے۔ فرمایا، پاک نبی دی بارگاہ وچ حضرت جابر پاک پچھدن، اے محبوبا، سب توں قبل اللہ پاک کیڑھی شے پیدا فرمائی ہے؟ واہ واہ۔ محبوبا، میݙے ذہن اچ آندے، خبر ہے کیڑھی شے بݨی ہوسی پہلے؟ سب توں پہلے اللہ کیا بݨائے؟ حضور اے نہیں فرمایا، میرا پیارا غلام جابر، ٹھہر ونڄ، میکوں پتہ نہیں، سوچݨ ݙے، یا ٹھہر ونڄ، جبریل کوں آوݨ ݙے، میں پچھساں۔ نہیں، نہیں، فوری میرے آقا فرمایا، سݨ میرا غلام جابرا، یا جابر، ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من نورہ، واہ واہ۔ ولم یکن ذلک فی الوقت لوح ولا قلم ولا شجر ولا حجر ولا لیل ولا نہار ولا جن ولا انس الی آخرہ۔ جابر سوہݨا، تیݙے نبی دے نور کوں اللہ اپݨے نور نال پیدا کیتے۔ سبحان اللہ۔ اس ویلے نہ زمین ہئی، نہ آسمان ہا، نہ چندر ہئی، نہ سجھ ہا، نہ عرش ہا، نہ فرش ہا، نہ شمال ہئی، نہ جنوب ہئی، نہ مشرق، نہ مغرب۔ اے خالق سے بیشتر نہ کسی کا ظہور تھا، یا ذات کبریا تھی یا محمد کا نور تھا۔ سبحان اللہ۔ حضور علیہ السلام دے نور کوں اللہ پہلے بݨائے۔ حضور شاہ عبدالحق محدث دہلوی علیہ رحمہ خود فرمایا، آپ فرمایا، اے وی روایت ہے، مدارج النبوت فرمایا، اول ما خلق اللہ العقل، اول ما خلق اللہ القلم۔ سب توں پہلے قلم بݨی یا لوح بݨیا یا عقل بݨیا؟ نہیں، نہیں، فرمایا، ساری بحثاں دے بعد میں آہداں، سب توں پہلے اللہ اپݨے پیارے محبوب دے نور کوں بݨائے۔ عقل، لوح، قلم، زمین، آسمان، سب شے بعد اچ، مدینے آلا پہلے۔ فرمایا، اول ما خلق اللہ نوری، اللہ پاک نے اتنی شان حضور کوں ݙتی ہے، اپݨے نور کولوں محبوب دے نور کوں پیدا فرمائے سی۔ اس واسطے پنجابی دا شاعر ہی ٻول پئے، سݨاواں چا۔ واہ واہ۔ آپ فرمایا، حضور دے صدقے چراغ ہن، روشنیاں ہن۔ سبحان اللہ۔ محبوب نہ ہوندے، تیری میری شکل ہی نہ بچے ہا۔ سبحان اللہ۔ جیڑھا بوتھا ݙیکھ کھڑدے آہدے وݙا سوہݨا، ٻئے نبیاں دی امتیاں بھولو باندر بݨ ڳئن، بھئی ساݙی شکلاں بچن آمنہ دے لال دا صدقہ۔ سبحان اللہ۔ پنجابی شاعر آہدے، حبیبا جے تیرے اشارے نہ ہوندے، بہاراں نہ ہوندیاں، نظارے نہ ہوندے۔ واہ واہ۔ تیرا ساتھ ملیا اساں پار اترے، تیرا ساتھ ملیا اساں پار اترے، جے توں ٻانہہ نہ پھڑدوں کنارے نہ ہوندے، جے تیری کالی کملی دا سایہ نہ ملدا۔ میرے آقا، جے تیری کالی کملی دا سایہ نہ ملدا، یتیماں دے کدھرے گزارے نہ ہوندے، غریباں دے کدھرے گزارے نہ ہوندے۔ حضور آئن تاں آپ دے صدقے ساریاں روشنیاں ہن۔ اللہ دی قسم ہے، محبوب نہ ہووے نا، کائنات ہی نہ ہووے ہا۔ میں اپݨا ٹائم طویل نہیں کرݨا چاہندا۔ ادب اچھی شے، جو ٹائم ݙتے۔ پیر باہو والیا جھنگ کیا ٻولس محبوب دی شان اچ۔ سبحان اللہ تعالیٰ اچا یار۔ میݙا پندھ ملتان توں اتھ مظفر گڑھ، تہاݙا پندھ اتھوں نال آئے ہوسو، سبحان اللہ نہیں الایا ویندا، اچا تاں ٻول سبحان اللہ۔ پیر باہو علیہ رحمہ فرمایا، بے بسم اللہ اسم اللہ دا، عیب ڳہݨا بھارا، ہو نال شفاعتی سرور عالم، چھٹسی عالم سارا۔ ہو حدوں بے حد درود نبی تے، جیندا عیب پسارا، ہو۔ قربان، تنہاں تھی حضرت باہو۔ جنہاں ملیا نبی سہارا، ہو۔ جزاک اللہ، جزاک اللہ۔ سید عالم علیہ السلام آئے، کائنات روشن ہوئی، محبوب نہ آوے نا کوئی شے نہ ہووے ہا۔ اے زمین پاک نہ ہئی، جعلت لی الارض مسجدا۔ حضور پیدا تھئے، بدن مصطفیٰ زمین تے لڳیا، اللہ زمین ساری پاک کر ݙتی۔ جزاک اللہ، جزاک اللہ۔ ہکو شعر، حاضری ختم۔ ازل دا نور، ہک ثنا خوان ہئی، سوہݨی نعت پڑھدے ٻیٹھے بزرگ، میکوں بہت پسند آئی، اللہ انہاں دی عمر برکت پاوے۔ پتہ چلدا ہا کہ 100 فیصد نعت خواں ہے بابا۔ سوز گلا، اللہ ٻئی برکتاں ݙیوے۔ تے نور اچ محبوب جو نور ہن، میں طوالت نہیں چاہندا، ہکو شعر، حاضری ختم، اللہ اپݨے حبیب دے صدقے محفل قبول فرماوے، تہاݙا میݙا ٹرایا قبول فرماوے۔ ازل دا نور محبوب آئے تاں روشنیاں تھن کہ نور ازلی چمکیا، غائب ہنیرا ہو گیا۔ اے نور ازلی چمکیا، غائب ہنیرا ہو گیا۔ کملی والا، طیبہ والا، والضحیٰ دے چہرے والا آ گیا۔ ہر تھاں سویرا۔